راح اسمعكم صوت من اجمل الاصوات اللي تسمعوها بالعالم، حرفيا بالعالم. حبيبي بلال، سمعنا صوتك بالاذان باربع دول. تدلل. نبدا بالسعوديه. ابدا. الله اكبر، الله اكبر. الله. وين نروح؟ لسوريا. سوريا. الله اكبر، الله اكبر. الله. وين تريد نروح؟ العراق. العراق. الله اكبر، الله اكبر. الله. مسك الختام، مصر. الله اكبر، الله اكبر. الله، ما شاء الله عليك حبيبي، مبدع، الله يوفقك، شكرا.